ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين رتوديرو کان ارادو نيوز جي تعلقه رپورٽر ملازم حسين قلندري جي شهيد بشير خان قريشي جي مزار تان ڦر، اڻڄاتل هٿياربندن ڪراچي، گمبٽ ۽ ٻين شهرن مان ايندڙ ماڻهن کي يرغمال بڻائي انهن کان پنج عدد موبائل فونون، روڪ رقم ڦر ڪري فرار ٿي ويا. مزار تي مقرر چوڪيدار تماشو ڏسندو رهيو. پوليس پهچي متاثرن کان تفصيل ورتا. ڦر واقعي جي اين سي داخل، متاثر اسرار علي آريجو، بسم الله آريجو، نعمت الله انصاري، عبدالصمد مڱريجو، سمير آرائين ٻڌايو ته اسان پنج ڄڻا صبح جو ست وڳي شهيد جي مزار تي پهتاسين، اٺ وڳي جي ٽائيم موٽر سائيڪل سوار ٽي ڄڻا جن کي ماسڪ لڳل هئي انهن مزار اندر اچي هٿيارن جي زور تي اسان کان پنج عدد touch Oppo, Vivo, Samsung, Infinix ڪمپينين جا مهانگيون موبائل فونون ۽ چار عدد بٽو ڦريا جن ۾ لڳ ڀڳ 25,000 هئا. ڪار جي چاٻي کڻي به ويا. ان بعد ٿاڻي تي وڃي ان اين سي داخل ڪرائي سين. پوء S H O Imamuddin Chandio پهتو. ان اچي تفصيل ورتا ۽ خاطري ڪرائي ته جلد ڏوهارين کي پڪڙي اوهان کان ڦر ٿيل شيون ريڪور ڪرائيندا. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا، وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔